ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجىرۇز، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 6-ئاينىڭ 9-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، ئىككى كېچىدە ياكى بىر كۈندە دېگۈدەك، ئەمدى ئالەمشۇمۇل دېمىسەكمۇ، ھەر كۈن شۇنداق بولۇپ كېلىۋاتىدىغۇ ۋەزىيەت دېگىنىمىز، ۋەتەنداش. ئەنە بۇ قېتىمقىسى پەرقلىق ھالدا ئىككى مەسىلىدە كۆرۈلدى. بىرىنچىسى، ئەنگلىيەنىڭ ۋەزىرى رىشى سۇناك ۋاشىنگتونغا كېلىپ، پىرېزىدېنت جو بايدېن بىلەن سۆھبەتتە بولدى ۋە غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى ئېلان قىلدى. بۇ تارىخىي ئارقا كۆرۈنۈشتە ئېيتسىڭىز، ۋەتەنداش، غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى ئەينى چاغدا 41-يىلى 8-ئاينىڭ 14-كۈنى ۋاشىنگتوندا بىر قېتىم ئىمزالانغان ئىدى. شۇ ۋاقىتتىكى مەرھۇم، يەنى سابىق پىرېزىدېنت روزۋېلت، ئەنگلىيەنىڭ ۋەزىرى چېرچىل، ئىككى نەپەر دۆلەت رەھبىرى ئوتتۇرىسىدا ئىمزالانغان ئىدى. ئۇ ۋاقىتتا، مەسىلەن، تىنچ ئوكيان، غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى ياكى نىزامنامىسى دېسىڭىزمۇ بولىدۇ، ئىمزالانغاندا 1841-يىل 8-ئاينىڭ 14-كۈنى. بۇندا ئاساسلىق ئۈچ ماددا ئۈستىدە توختالغان ئىدى، ۋەتەنداش. بىرىنچى ماددا، ئىككى دۆلەت تېررىتورىيە كېڭەيتىشكە ۋە باشقا جەھەتتىكى كېڭەيمىچىلىككە يۈزلەنمەيدۇ. ئىككىنچى ماددا، ئالاقىدار مىللەتلەرنىڭ ئەركىن ئىرادىسىنىڭ قوشۇلۇشىدىن ئۆتكۈزمەي تۇرۇپ، تېررىتورىيە ئۆزگەرتىشلەرنى ئىككى دۆلەت ئەمەلىيلەشتۈرمەيدۇ. ھېساب بولمىغاندا، مەسىلەن، بۇ 41-يىلى 4 يىلدىن كېيىن خەلقئارا يالتا كونفېرېنسى ئېچىلدى، ۋەتەنداش. دېمەك، تېررىتورىيە ئۆزگەرتىشلەرنى ئىككى دۆلەت ئەمەلىيلەشتۈرمەيدۇ. ئۈچىنچى ماددا، ھەر قايسى مىللەتلەرنىڭ ئەركىن تاللىشى ۋە ئۆزى تاللىغان ھۆكۈمەت شەكلى ھوقۇقىنى ھۆرمەت قىلىش. ھەر قايسى مىللەتلەر ئوتتۇرىسىدا قايسى بىرسىنىڭ ھوقۇقى تارتىپ ئېلىنىدىغان بولسا، ئىككى دۆلەت چارىلەرگە ئىزدىنىپ، بۇ ھوقۇقنى ئەسلىگە كەلتۈرىدۇ. بۇ ھېسابتا 70 نەچچە يىل بۇرۇنقى غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى. بۈگۈن ئەمدى ئاقسارايدا يەنە شۇنداق خىتابنامە، غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى ئېلان قىلىندى، ۋەتەنداشلار. بىز بۇنىڭغا خەۋەر شەكلىدە بىر قاراپ باقايلى. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا، ئەنگلىيە جىددىي پەيتتە غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 8-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنگلىيەنىڭ ۋەزىرى رىشى سۇناك بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن بىلەن ئاقسارايدا سۆھبەتلەشكەندىن كېيىن، ئىككى تەرەپ غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى ئېلان قىلدى. پەن-تېخنىكا ۋە ئىقتىسادىي شېرىكلىك مۇناسىۋىتىنى يۇقىرى كۆتۈرۈپ، يېڭى پەن-تېخنىكا تەمىنلەش لىنىيەسى، ھالقىلىق كان مەھسۇلاتلىرى قاتارلىق ساھەلەردە ھەمكارلىقنى كۈچەيتىپ، سانائەت ئىنقىلابىدىن بېرىكى پۈتۈن يەر شارى ئىقتىسادىنىڭ ئىسلاھات خاراكتېرلىك ئۆزگىرىشىگە تاقابىل تۇرماقچى بولدى. ئەنگلىيە ۋەزىرى مەھكىمىسى مۇنداق كۆرسەتتى: غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى ھەربىي ھەرىكەت پىلان، ۋاي، كەچۈرۈڭلار، ھەم ھەرىكەت پىلانى مىسلى كۆرۈلمىگەن ئىككى تەرەپ مۇناسىۋىتىنىڭ كۆرسەتكۈچىدۇر. جۈملىدىن ئىقتىسادىي مۇناسىۋەتلەرگە بۇرۇنقىغا ئوخشاش سودا تىجارەت كېلىشىمى دائىم ئۇچراپ تۇرىدىغان تاكتىكىنى، سىياسەتنى قوللانماي، ئامېرىكا، ئەنگلىيە ئىككى تەرەپ ناھايىتى تېز، جانلىق ۋە تېتىك سودا تىجارەت ۋە پەن-تېخنىكا ساھەسىدە داۋاملىق ئۆزگىرىپ تۇرغان خىرىسلارغا ئورتاق تاقابىل تۇرۇشنى كاپالەت قىلدى. ئەنگلىيە ۋەزىرى رىشى سۇناك بۈگۈن ئاقسارايدا پىرېزىدېنت جو بايدېن بىلەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزگەندە، جۇڭگو رۇسىيە قاتارلىق دۆلەتلەرنى قەستەن بۇرمىلاپ، ئېچىۋېتىلگەن جەمئىيەتتىن پايدىلىنىپ، ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى ئوغرىلاپ، پەن-تېخنىكىنى دىكتاتۇرا مەقسەتلىرى ئۈچۈن ئىشلىتىۋاتقانلىقىنى، ئېنېرگىيە قاتارلىق ھالقىلىق تەبىئىي بايلىقلارنى ئۆزىگە ئىشلىتىۋاتقانلىقىنى تىلغا ئالدى. دېمەك، بۇ قېتىمقى غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى ئىقتىساد، ئىقتىسادنىڭ ئىچىدە تېخنىكا، يېڭى تېخنىكا، يېڭى پەن-تېخنىكا، مەلۇم دۆلەتلەر، مەسىلەن، رۇسىيە، جۇڭگودەك دۆلەتلەر دىكتاتۇرا مەقسەتلىرى ئۈچۈن ئىشلىتىۋاتىدۇ. بۈگۈن ئۈچۈن ئېيتقان مۇشۇ جۈملە سىز بىلەن بىزگە ئەھمىيەتلىك جۈملە مۇشۇ. مەسىلەن، ئۇيغۇرلار بۈگۈن دىكتاتۇرا، يەنى پەن-تېخنىكا بىلەن قوراللانغان بىر مۇستەبىت ھاكىمىيەت ئۇيغۇرلارنى پەن-تېخنىكا قوراللىرىدىن پايدىلىنىپ تۇرۇپ، ئۇنىڭ كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىۋاتىدۇ، ئۇيغۇرلارنى قىرغىن قىلىۋاتىدۇ، ئۇيغۇر قىرغىنچىلىقى پەيدا قىلىۋاتىدۇ. مانا مۇشۇ نەرسىگە قارىغاندا ھازىر ئاۋۋالقى غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى تېررىتورىيە ئۆزگەرتىشلەرگە قارشى تۇرىمىز، مىللەتلەرنى قوشۇلۇشىنى ئۆتكۈزمەي تۇرۇپ، كېيىنكى، بۈگۈنكى غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسى 8-كۈنى ئىمزالانغان بۇ خىتابنامىدا دىكتاتورا مەقسەتلىرى ئۈچۈن پەن-تېخنىكىدىن پايدىلىنىش، جۇڭگو، رۇسىيە. ئەمدى بۇنىڭ كونكرېت پىلانلىرى نېمە؟ سىز بىز خەۋەرسىز، ۋەتەنداش. رىشى سۇناك يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا، ئەنگلىيە بىردەك ئىتتىپاقلاشسا، دۇنيا تېخىمۇ بىخەتەر بولىدۇ. ئەينى ۋاقىتتا 70 يىل بۇرۇن پىرېزىدېنت روزۋېلت بىلەن ئەنگلىيە ۋەزىرى چېرچىل ھەم شۇنداق دېگەن ئىدى: ئامېرىكا، ئەنگلىيە ئىتتىپاقلىقى بۇ دۇنيانىڭ كۈچىدۇر. ئاۋۋالقى غەربىي تىنچ ئوكيان خىتابنامە شۇنداق دېيىلگەن. ھەم بۇ قېتىم ئىمزالانغان غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسىدا ئەنگلىيەنىڭ ۋەزىرى رىشى سۇناك نېمە دېدى؟ ئەنگلىيە، ئامېرىكا ئىككى دۆلەتنىڭ بىخەتەرلىك ساھەسىدە چوڭقۇر مۇناسىۋىتى بار. مۇنداق مۇناسىۋەت قەدەممۇ قەدەم ئىقتىسادىي بىخەتەرلىك ساھەسى كېڭىيىشى لازىم. ئىككى دۆلەت بىردەك ئىتتىپاقلاشسا، دۇنيا تېخىمۇ بىخەتەر بولىدۇ، گۈزەللىشىدۇ، تېخىمۇ روناق تاپىدۇ. ئامېرىكا، ئەنگلىيە ئىتتىپاقى بۇ دۇنيادا كەم بولسا بولمايدۇ. 70 يىل بۇرۇن يا بىر جۈملە، بۈگۈنكى بىر جۈملە ئوخشاش تەكرارلاندى ھېسابتى، ۋەتەنداش. ئەنگلىيە سۈنئىي ئەقىل-پاراسەت ياكى ئەنگلىيە ئەقلىي پاراسەت، يەنە پەن-تېخنىكا ئەقلىي پاراسىتى، مەسىلەن، AI نى بىخەتەر باشقۇرۇشنى تىزگىنلەش بويىچە يەر شارىدا رول ئويناش ئۈچۈن بۇ يىل كۈزدە تۇنجى بولۇپ AI بىخەتەرلىك يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى چاقىرىدۇ لوندوندا. بۇنىڭغا جۇڭگونى تەكلىپ قىلامدۇ يوق؟ بۈگۈن شۇ سىناق. ئاندىن ئاقسارايدا بۇ شۇ ۋاقىتتىكى يىغىننى ئەسلەپ ئۆتكەن گەپ. بۇ توغرىدا پىرېزىدېنت جو بايدېن نېمە دەيدۇ دېسىڭىز، مۇنداق دەپتۇ. پىرېزىدېنت جو بايدېن چاقچاق قىلىپ مۇنداق دېدى دەيدۇ. كېيىنكى 20 مىنۇت ئىچىدە ئىككى دۆلەت رەھبىرى سۆھبەتلىشىپ، كېيىنكى 20 مىنۇت ئىچىدە بىز پۈتۈن دۇنيانىڭ مەسىلىسىنى ھەل قىلىمىز. بۇ مەيلى چاقچاق بولسۇن، مەيلى راست بولسۇن، مۇشۇنداق قويۇلدى. شۇ چاغدا، ئەينى چاغدا چېرچىل ئاقسارايغا كىرگەن ۋاقىتتا، چېرچىل ئاقسارايدا ئۇ ياققا، بۇ ياققا مېڭىپ، ئامېرىكا تەرەپنى پاراكەندە قىلدى دەيدۇ، ۋەتەنداش. تارىختا شۇنداقكەن-دە، ئامېرىكا تەرەپنى پاراكەندە قىلغانىدى دەيدۇ. بۇنى بۇ قېتىم رىشى سۇناك ئېغىزغا ئاپتۇ. لېكىن مەن ئوقۇغان يەنە بىر پارچە شۇ غەربىي تىنچ ئوكيان خىتابنامىسىغا ئائىت بىر ماقالىدە مۇنداق دېيىلگەن. 41-يىلى 8-ئاينىڭ 14-كۈنى چېرچىل ۋاشىنگتونغا كېلىپ، پىرېزىدېنت روزۋېلت بىلەن كۆرۈشكەندە، روزۋېلت شۇنداق دېگەن: بىرىنچى قەدەمدە سىز ۋەزىر جانابلىرى، ھىندىستاننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىسىز. شۇنىڭ بىلەن چېرچىل چۆچۈپ كەتتى. قايتا تەكرارلاپ، نېمە دېدىڭىز، جانابلىرى؟ مەن چۈشەنمەي قالدىم، دېگەندەك بىر مەزمۇندا سۆزلىگەندە، روزۋېلت، سىز ھىندىستاننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىسىز. شۇنىڭ بىلەن چېرچىلنىڭ بەرگەن جاۋابى، مەن جانابلىرى ۋاشىنگتونغا كەلدىم، سىز بىلەن سۆھبەتلىشىمەن دەپ كەلدىم، لېكىن بۈيۈك بىرىتانىيەنى پارچىلاشقا رىياسەتچىلىك قىلىمەن دەپ كەلمىدىم. چېرچىلنىڭ بەرگەن جاۋابى. شۇ ۋاقىتتا روزۋېلتمۇ دېگەن، پارچىلايسىز، رىياسەتچىلىك قىلىسىز، بۇ ئەمدى زامان. يەنى 1941-يىلى دەل دۇنيا ئۇرۇشى بولۇۋاتقان زامان، ۋەتەنداش. 8-ئاي دېگەن، 41-يىلى 6-ئايدا گېرمانىيە ئاللىقاچان رۇسىيەگە تاجاۋۇز قىلىپ كىرىپ بولغان ۋاقىت، ۋەتەندىشىم. دۇنيا ئۇرۇشى باشلانغان ۋاقىت. شۇ ۋاقىتلا ئامېرىكىنىڭ قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى روزۋېلت ھىندىستاننىڭ مۇستەقىللىقىنى بېرىشنى چېرچىلدىن تەلەپ قىلدى. چېرچىل شۇ بويىچە ماقۇل بولدى. ئۇرۇشتىن كېيىنكى 1947-يىلى ھىندىستان مۇستەقىللىق جاكارلىدى. ۋەتەندىشىم، ئەمدى ھازىر بۇنىڭدا بۇ تىنچ ئوكيان خىتابنامىسى تىلغا ئېلىنغىنى، ھازىر بەزى دۆلەتلەر، ئوچۇق ئېيتقاندا رۇسىيە، جۇڭگو، ھازىرقى زامان پەن تېخنىكىسىدىن پايدىلىنىپ، دىكتاتورا مەقسەتلىرى ئۈچۈن ئىشلىتىۋاتىدۇ، دېدى ۋەتەندىشىم.